السلام عليكم ورحمة الله وبركاته. مالگیریان هنون دی بو انترستنگ بو ضروری هست که لکا بو انتهایی هست که لکا اکسل کورما گیک کمایش نارین تیز تیز بسید تو دسکس کومش که لکا بو غورس رکی لولی تمیز که لکا انشاءاللہ بسا بچه فائدہ مند بوی ہے ڈریم اپر کیس بلینک فیلنگز اور ٹرانسپوز سورٹ گول سیک ڈیزائن نیم یا کیا دی اس نار اس ایکسل ڈیزائن کو سوزے کو بچے شیل سوزے کو بچے نے ہم کمائش نیم سچ پہ اس کو سمجھ سر دوستی بی سی ٹریما اس پر موسٹلی کیا بھی ان کے بعد کی پی ڈی ایف ہو ایکسل کنورٹ کیا تم یا وارڈاری ایکسل کاپی کیا تم اس پر تے ایکسٹرا آرڈینری ہشکلے کا زیادہ ہشکلے کا اسپیس ملا بہن بھی کو اس پر اسپیس ہم کھلے کو بچے اس پر سو بہت زیادہ ٹائم کا قرآن ہے تن ایگان کو اسپیس ہم ختم کو ایک بچے تقریباً ہے جو شکی یہ ہمونی تان اس طرح کی جو کم از کم 15-20 منٹ کا ضرورت ہے ہاتا گین دیتی ہے بچے یہ فارمولہ شے جسٹ جو منٹ ہوں رہنی ہشکلے کا ہاتا فارمولوں کی ہشکلے استعمال ہے تن اس پوئی ہے بچے فارمولہ شے is equal to مساویو نشان TRIM ٹریم فارمولہ ٹیپ بٹنوں اف کی پرتا میں بریکٹ کھولا ہو بھوئی ہے اس سیلو کی سیلیکٹ آرتا میں اچھے بریکٹوں بان کوری انٹر کیا آرتا میں ہے ساشکلہ کا وہ اسپیس ہم ختم کوری ہے شکلہ کا پورا اسپیس ہمو ڈریک کوری گوٹھو کی گارتا میں پورا کندوری کی تفصیل ہوتا ہے اسپیس ختم کوری آیا بلکل آسان وہ زیادہ آسان اچھا تو ہمو کیا بات کیا شکلہ کا کاپی کوری ہیانگی تھی یا پیسٹ کور کو دبومی اور کنٹرول بھی کیا تمہیں اشکلہ کا اس فارمولا کاپی ہوئی تو میں نے دیتی ہیا ہموش پیسٹ کیا تمہیں اشکلہ کا فارمولا کاپی نو بھی فر اگزامپل اس پر ہموش کوری کاپی اور کنٹرول بھی کیا تم اس فارمولا کاپی بھی تو میں نے دیتی اشکلہ کا اس پر ایرر پشیر ہاتھ فین دیتی بہتر ہے کہ وہ کاپی کوری ہائے کاپی نو ہائے کاپی 1-2-3 کے آکھ جیر اس فرمولوں نے زیادہ ہائے کاپی کوئی اس پر یہ اس ٹریم فرمولا کیا آپ کو لکھ بنائیں یہ دفعہ خوب کوری بسا پشیں بس کیا وقت کیا شکلہ کا وارڈار یا وارڈار کاپی آرتم یا شکلہ کا پی ڈی ایف او کنورڈ آرتم ایکسل ہے اس پس اسپیس بہت زیادہ ملا ہو بونی موس پروبیبلی بہت زیادہ شکلہ کا سیچویشن اسپیس زیادہ بونی تو گنے دیتی ٹریم فارمولا جیتا کوئی ٹی آر آئی ایم ٹریپ اچھی سیلیکٹ سیلو سیلیکٹ کو سی اولانو سیلو اچھی وکٹو بان کو سی انٹر دبائے کیا تھا اور اس پتے اس کو یہ کہ اسپیس سی نہیں اتن ختم کوئی اس پر تو جوا شیر اپر کیس لور کیس اور پراپر کیس اس پر کیا بات ہے ہشکلہ کے بعض دے میں بہت زیادہ نویشی کو صورت آج بین کی کیا بات ہے لٹ حرفی نویشن بین کیا بات سکھ حرفی نویشن بین کیا بات ہشکلہ کا صحیح طرح نویشن لو بین بکو ہے تن ہشکلہ کا ایگان ایگان کوری کی چوکتا ہم اس پر سو ٹائم لے گو رہتا گنے دیتی اس پر ہے ہشکلہ کا اس پر ہم تن لٹ حرفی کی نویشہ ہوتا ہم is equal to u double p e r upper tab button اچھی تن ہے سیلو سیلیکٹ کوری بریکٹو باند کیا تم اس اس پتے لوٹ حرفی ہے کوری نویشیر اتنا ہشکلہ کا اچھی وہ ڈریک کیا تم پورا ہشکلہ کا اس پوری یا ہشکلہ کا اس پتے سخارفی ہے کی نویشیر مشکوش تم is equal to l o w e r lower tab button اچھی ہے سیلو سیلیکٹ کو سی اچھی بریکٹو باند کو سی انٹر کو سی اس سخارفی ہے اس پتے نویشیر دیکھو ای شیر ہشکلہ کا پراپر کیس ہشکلہ کا is equal to PROPER پراپر کیس ٹیپ بٹن سیلو سیلیکٹ کو سی بریکٹو بان کو سی انٹر دباؤ کو سی تو ہے ہشکلہ کا پراپر طریقہ کیا کار کیا کی نویشی کو شیر عائشہ is going to school since last year ہس ہشکلہ کا اس پتے تو کوریز پا پچھے دروہ نمبر ہے اس پاس شیر ہشکلہ کا اس ہے ای اس شیر ہمیں نفری نام شنی ورکرن نام شنی جنوری ہشکلہ کا
عندنا عند كندور يشكي لك اس بونوس دينو بيتيشير فالوري كندور دينو بيتيشير ابريل كندور دينو بيتيشير ماي يشكي لك كورا كي بلينك شيني هي بلينك هشكي لك يا هيت نو استني يا كي وجه كي نو استني يا هيت بلينك هو باجي كي بيتشي تاني يا هشكي لك هي بلينك كي سبيسيفيك كي كي رقم كي نمشي لك شو يا ديش كوري لك شو يا زيرو كوري لك شو یا صفن تے پچاس دل کچھ سو این سو کیا دکھ کو ریلی کچھ ہوئی ہایا ہمیں پورا سیلن سلیکٹ کو سی سلیکٹ کو ری اس پر بھی سی گو فلٹر ابھی سی اسپیشل ابھی سی اور بلینک ہے کیا اکشیر کچا گو سی ہمیں تن نس سلیکٹ کو سی سلیکٹ کو ری فلٹر اوپشن ابھی سی فائنڈ اینڈ فلٹر اوپشن ابھی سی ہیا گو ٹو اسپیشل ابھی سی ہائی مختلف اشکی لگا اس اوپشن چنے ہے مجھے بلینک کو سلیکٹ کو سی بلینک کو سلیکٹ کو ری اوکے کی دباو آتا ہم ہیت پورا بلینک ان اس پاتے اس کوئی بلینک ان پورا اشکی لگا اس پاتے سلیکٹ کوئی سلیکٹ کے لئے اس پا کیا کو سی پا اگزامپل زیرو نیوشی تھا اور کنٹرول آف دیتی انٹر دباو کو سی دباو کیا تم یالو ہوتا ہے سفن اشکی لکا ای منٹ آئی سفن زیرو آرے یا اشکی لکا کنٹرول زیٹ آردم اشکی لکا مطلب آوا اشکی لکا وہ انڈو آردم ہیا پچاس نویشی تم کنٹرول بٹن آف کے تم انٹر آردم پورا اشکی لکا پچاس پور نویشی دے یا اشکی لکا ہے بلینک خانا نوا اشکی لکا اس کو من کنٹرول زیٹ کوری اچھی دن خالی کوم ہے اس کے لئے کہ صرف ہے نشانوں لے گئے من اور کنٹرول بٹن آف دیتی انٹر کو ایک بس سخن اس کے لئے کہ اس کو ورنہ اگر ہش نکر کو صورت ہے اس پر کیا کو رسیر اس پر کیا کو رلی کچھ ہوئی کنٹرول آف دیتی اگو سیلیکٹ آردم اچھ مو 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 سیلیکٹ آردم مو سیلیکٹ آردم اچھ مو سیلیکٹ آردم ہموش کوری سوان سیلیکٹ کوری کوشی یا اشکی لکا ایا نیویشی اشکی اتو کاپی کوری اچھی کنٹرول آف دیت سوان سیلیکٹ کوری کوشی پھر اس پاس ٹائم لگا اوشتے ہیں تغنی دیتی اس پاس سیمپل طریقہ اشکی لکا تن ایریو سیلیکٹ آرتم فائنڈ ان فلٹر آباتم اسپیشل آباتم ہیرا کولم سیلیکٹ بلینکس کو سیلیکٹ آرتم کوری ہیاں گیتی زیرو نیویشی تم کنٹرول آف دیتی انٹر آرتم اس پورا اشکی لکا اس پاس زیرو کیا کی نیویشی اوشتم اشکی لکا اس پتہ ایسا رہے ارے ہاں جی انسان بھی سی ٹرانسپور سا ہے اس پاس ہوئی کلنڈیر شہر ہے کلنڈیر اشکی لکا سات نویشی سے نیس سوری اور تاریخ ملو نویشی شہر ان کیس کا اس پتہ اشکی لکا اشکی راہ دوبرائی بھائی ہمیں سات ہے بوتو گیانی بھی کوئی تاریخ اشکی لکا ہے لائنہ بانی کی راہ دوبرائی اس پاس سیمپل طریقہ اشکی لکا ہمو تے اگر کی دوبارہ نیویکشک شروع ہوئے تم ہیا کلنڈر رو سوزے کو بچے کم از کم اٹلیسٹ مگون ٹائپ رائٹر سست رفتہ ٹائپ رائٹر کیا ستے تو بچے اشکی لکا ہس 15-20 منٹر کم کھیل نو بینا تگنے دیتی سیمپل طریقہ اشکی لکا کاپی کو سی تان ڈاٹو کاپی کو سی اور کاپی کور کر آجی ہایا سیلا آلتام ملک خور شیٹا دی کور کو بوئی پیسٹ اسپیشل ہمیں پیسٹان کیوں دی نوگانی سی اور ہایا پیسٹ اسپیشل شیئر ہمو آف دو سی ہمو آف دیتی ہایا ٹرانسپورٹ رے اپشن رو کلک کیا آتام ہیس آشکی لگا ساتھان گوٹو اور تاریخان ہے وولٹی کوریس پتے پاشیر آشکی لگا ہیس یہ بہترین فنکشن کیا کوری لک صرف سیلیکٹ کوری کاپی اچھی ہے سیلا یا خورشیٹ ابھی پیسٹ اسپیشل ٹرانسپوز اور کو ہے اشکی لکا ایرو کیا کی اس شیر سوری شیروان اشکی لکا ہے گھٹو انگی تیس پتے ویدن ای منٹ دنو سیکنڈ رو لمحہ اشکی لکا اس پر دو تو ہے اس تو شیئر ٹرانسپورٹو کورم ہوئی اور ہے اس تو شیئر سوٹ اس پر یوزویلی کیا بیان فائی اگزامپل
اصبح من نام شني اشكي لك هوريزونتال نيفيش شني اشكي لك برابريه نيفيش شني حميدا اشكي لك اصبح ترانسبوز كوسي هيان جي تي بي سبيشال ترانسبوز يامون اصبح فلتر كي كرو اشتا مشكي لك سيمبل هاش بين كي فلتر كرو اصبح كيا بيان আর কে কলম ওশনি আতে তা নাশকি লাগে এসপা এ টু জেড ফিল্টার কোয়ার কো বসে নিয়ালো ফর এক্সাম্পল নাস্ত বি বি আচি এইচ আচি আই আখির গিতি ডব্লিউ পাতি বিরা মতলব এ বি সি ডি ও হিসাব আশকি লাগে হে সর্ট কে দি এসপা সুন কে কি এস ওশনি এসপা সু আশকি লাগে এস সিন ফর এক্সাম্পল ফিল্টার ওনিজিং এসপা সু আগার কি خوش کیا ہو شنی ہمیں تا اس پاتے ہاش کیا اپشن نہیں کی اس پاتے کے لئے وہ فلٹر کر کے ترکا اس کر کو سورٹ کر کو ہاں تو غینے دیتی اس پاتے کے لئے ہایا سلو سیلیکٹ کو سی سیلیکٹ کو ری ہاش کے لئے سورٹ ان فلٹر ابھی سی اور کسٹم ابھی سی کسٹم ابھی دی ہایا اس پاس ہو ہاش کے لئے اس شیر رو شیر ہایا اپشن ابھی سی اپشن ابھی سورٹ left to right hamo hai mostly hash ki laga is boy top to bottom boy hamo hash ki laga sort left to right kori okay kosi okay kori hamo okay kya tum hai hash ki laga b h kasma kori hash ki laga kya ho shoy is vikar akhira bagaina hum se pushti kya ho shoy vikar hai nisan haya f ho shoy iko hansan awa achi hash ki to pues kumyalo vikar خیره باید تو ایسو شوی اچی کنٹرول زیر کوریه با اشکی لکا گول سیک های یه هش مزدار اپشن شیر کی پا اگزامپل اس پاسو ای تارگیت شیر چھوی ماسو اشکی لکا چھوی ماسو تارگیت اس پاسو شیر اشکی لکا هار ماسی چھوی هزار روپیا سیل کوری لک چھوی ماسا چھوی هزار روپیا سیل کوری لک تو مطلب اشکی لکا اس پا ہمو پرسنٹیج نے جسے کندول پرسنٹ اس پا سیل آگا اور اس پا ای ٹارگیٹ لکھو سی کیا اشکی لگا ہے ٹارگیٹ اس پا رسین کی اسی پرسنٹ اپا دی بھائی اچھے ہے جونی ہے جون ماہ سی کندولی کیا آگا اسی پرسنٹ بھائی ہے تو ایک دم دو منٹ مجھے اشکی لگا اس کو رکو بچنے نس اس پا پرسنٹیج نے جسے پرسنٹیج نے جسے کو بچے is equal to کیا کی سیل ہمونی پت کوری اس اس حصے تقسیم ہے کاندور کی تا ٹارگیٹ شیئر حصے ضرب ہے سو is equal to کاندور کی سیل کوریس اس تقسیم کیا کی تا ٹارگیٹ شیئر 54% تو ہمیں پت سیل کری ہے سوچ دیا اور تو رسان کی ماہ ہشکی لگا اور 80% پا دیا ہشکی لگا سیل آوٹ کو رم رسان میں کو ہاتھ غینے دیتی کیا اس سیل ٹارگیٹ کیا شیئر ہے ہمیں سو ایروی سابہ ہشکی لگا اس شیئر 80% شیئر اچھا ہے بچے کیا کوس ڈاٹا ٹیبا بیس غاری بیس وٹ ایف انیلائیسیس وٹ آئی ایف انیلائیسیس ہیا بیس ہیا بھی کر آجی گو ٹو سیک گول سیک جی او اے ایل ایس ڈبل ای کے ہیا نیوشیر ہیا بیس ہیا بھی نیوشی ہاش کی لکا ہیا کے کی اولانو سل شیر ہیا تو تاکہ کی پرسنٹیج بھی تیشے رہا تو ہمونے پت کندر پرسنٹ کو ریس ساتو سیلیکٹ کو ہتھ گارا چی ٹو ویلیو کیا ویلیو آ ہش کی لکا کو ری لکھ ہو اس پا شیر 80% سوری 80% کو ری لکھ اچھا کی سیلو ہش کی لکا اس کو ری لکھ رہا ایٹ کو ری لکھ پر ایکزامپل
মাহাস লেখা হয় জুনি কান্দুরি করে লেখা পাতা করে লেখা তো হেরা এস করি ওকে কি আর তামাস লেখা 1580 করব স্পাসি আসকি লেখা ইয়ালো পার্সেন্টেজ কান্দুরি শুই চাওয়ানো শেষ অটোমেটিকলি আসি হই হায়াও শুই গোল সি হাতে আসতো শেয়ার ডিসাইন ফর এক্সাম্পল হ্যাঁ স্পা আসকি লেখা আমো এসকোসি কলম কে আকশে নিয়ে আসকি লেখা এটা বিথো চকেসি এটা চড়াইয়ে চকেসি চকে করেছি কান্দুর কিউন এ ফর এক্সাম্পল আবার হ্যাঁ কে দি আসকি লেখা লাই দ্রেমা ফর এক্সাম্পল কন্ট্রোল বাটন অফ দিতি হামি সেলান সিলেক্ট আর্তম আজ কন্ট্রোল বাটন অফ দিতি তান শেয়ার হামি সেলান সিলেক্ট আর্তম আচ্ছা কন্ট্রোল অফ দিতি তান শেয়ার আমি তান আসলে কে সিলেক্ট আর্তম কন্ট্রোল অফ দিতি তান শেয়ার আবার আমি তান সিলেক্ট আর্তম আচ্ছা কন্ট্রোল অফ দিতি তান শেয়ার আবার হাই দি লাই গান্তম কন্ট্রোল অফ দিতি শেয়ার আবার হাই দি লাই গান্তম সিলেক্ট আর্তম দি সিলেক্ট করে আছি হ্যাঁ এই ফর্মুলা ইস্তেমাল করছি হেড সিলেক্ট টান বেসুনি ইজ ইকুয়াল টু আর এ এন ডি টেপ বাটন অফ কিপে তাম ব্রেকেট খোলো আজি ব্রেকেট ও বান্ধ কিয়ার তাম আসকি লেখা তা ফর্মুলা ওপেন দি বই ক্লোজ বই কন্ট্রোল বাটন অফ দিতি ইন্টার করি কো হেস আসকি লেখা হে পুরা সেলান তে আসকি লেখা ভ্যালু ইস পাতে ই এস ইস পাতে দো ইস পাতে দি কো হেড সিলেক্ট টান সিন ইস পাক কন্ডিশনাল ফরম্যাটিং এ বিসি সরি কন্ডিশনাল ফরম্যাটিং আবিসি হায়াবিসি হায়াবি সেট আইকন আইকন সেটস স্পা হায়াবি ক্যাডি আইকন আসকি লেখা সিলেক্ট ইয়া তাম আসকি লেখা স্পা তান্তে এস করে কো বসি হো লাইদ্রে কো বসি আসকি লেখা কান্দুরি কে আদি কিউশন আসকি লেখা লাইদ্রে কো বসি কো হ্যাঁ ইসপা লাই দিতাম কে আদি করি কো বসি আসকি লেখা ই হ্যাঁ এফ নাইন ইস্তেমাল করি আসকি লেখা ইসপা আমি তান ব্লিঙ্কিং করে করি বসি ও হানি সে নবা হাতগেন দিতি নুমান কি মা হ্যাঁ এফ নাইন রেকর্ডিং ও সিলসিলা ফাংশন আসে হাতগেন দিতি আসকি লেখা আবা এফ নাইন করি কো এস ফাংশন নুকে আগের কি সাতান কি করো আমি এফ নাইন সুরা আমি কে কি এস শেনি আমি ব্লিঙ্কিং দেখো নি আসকি লেখা লাইট চকি রোপন আসকি লেখা এস পন এস সোই মিকু বাকি হানুনো কে কি এস ভিডিও ইস মালমাতি ভিডিও গৌর সুরা লোলি সাহান কৃষিতে আমি ওর কোস কৃষিতে আমি মজা করি বহু শুক্রিয়া আসসালামু আলাইকুম খুদা হাফিজ